гузориши транзитии воситаҳои нақлиёти боркаш мебаранд, видварения мекунанд, запрето мемонад ва мисли пештара дар пеши подписчикҳо қадр дорад. Салом ба ҳама тамошобинони барномаҳои Сорубон Сафаров. Як информатсияи нава ба маълумоти шумо расонида, баъдан ба саволҳои шумо ҷавоб мегардонем. Хоб бо диққат тамошо кунед. Ба ҳаматон хотиррасон мекунам ки бозии 100 билета сар шид. این بلیت 1 ساعت یا 2 ساعت میکشه اگر که شما دستگیری خوب کنین. 250 روبل نرخی بلیت های. این همی واتساپ دا بنویسین. از همتون باوری دارم که دستگیری گره نمیکنین. خب موضوع اساسی امروزه را شروع میکنیم. دوشنبه و توشکان رخصتنامه هنگام ترانزیت را لغو کردند. قراری نو. سخن درباره حجت میرود که با استفاده واسطه نقلیات ثبت شده در دولت دیگر ضمن حمل و نقل بین المللی اتومبیلی حقوق میدهد. گزارش ترانزیتی واسطه‌های نقلیات بارکش توسط قلمرو جمهوری تاجیکستان و ازبکستان به رخصتنامه عملی کرده خواهد شد. در این باره وزارت نقلیات جمهوری تاجیکستان اطلاع داده افزود که پروتکل تغییرات داخلدار با سازشنامه با ازبکستان درباره علاقه بین المللی اتومبیلی امضا شده است. منبع توضیح داد که موافق پروتکل امضا شده گزارش ترانزیتی واسطه‌های نقلیات بارکش توسط قلمرو هر دو دولت به رخصتنامه عملی کرده خواهد شد. نظام نو بعد تصویب پروتکل از جانب هر دو دولت مورد عمل قرار میگیرد. اطلاع داده است وزارت نقلیات جمهوری تاجیکستان. مطابق سازشنامه حکومت تاجیکستان و ازبکستان درباره علاقه بین المللی اتومبیلی که سال 2018 به امضا رسیده بود، هنگام انتقال منتظم و غیر منتظم مسافران و بارها بین دو کشور از جمله توسط ترانزیت از قلمرو آنها رخصتنامه طلب کرده میشد. در حالتی که سال 2018 سازشنامه برای علاقه بین المللی اتومبیلی میان جمهوری تاجیکستان و ازبکستان بسته شدگی بود، در این حالت حجت ترانزیتی مقصد طلب کرده میشد در حالتی گشت و گذار کردن از گرانیچه ها. و امروز جمهوری تاجیکستان با ازبکستان یک سازشنامه نوی بسته کرد که رخصتنامه ترانزیتی هنگام گذشتن از سرحدها دیگر از بین برده می شود. خب امیدوار هستیم که روز تا روز همین گونه دوستی و رفاقت و رفت و آمد بین جمهوری تاجیکستان و ازبکستان و مخصوص باز دیگر دولت ها زیادتر می شود و این یکی از سبب های پیشرفت جامعه ما، وطن ما و ملت ما می باشد و ما نیز باید همیشه کوشش به خرج کنیم که برای آبادی و برای پیشرفت وطن سهمگذار باشیم. خب تماشابینان عزیز و گرامی قدر، اکنون کامنتاری های شما را میخونیم و سوال هایی که نویسندگین با سوال ها جواب میگردونیم. با دقت باشید. شرکت شفافرما داروهای با صفت را برای شما توصیه می‌دهد. اینچنین هجامه کردن برای زنها و مردها رایگان میباشد و اینچنین داروهای گیاهی برای تبابت معده، گرده، دل و بینایش چشم. اینچنین داروها برای زیاد کردن ریش و موی سر، داروها برای زیاد کردن وزن خود و کم کردن وزن خود. حتما مراجعت کنید. یک کس نویسنده السلام علیکم اگر برای رجیستراسیون یا پاتنت اشتراک کنند این به سودیموس داخل میشه و یا اینکه نه. وقتی که شما را برای نداشتن رجیستراسیون میبرند ویدوارنیا میکنند، زپرتو میمونند یا که جریمتون تعیین میکنند، این جوابگری مأموری میشه یعنی که جوابگری جنایی نمیشه. یک کسی دیگر نویسنده السلام علیکم برادر عزیز، دعوت کنید به خدمت حربی. تا امروز چقدر شدگی فایزش؟ تقریبا چند روز پیش ما ویدیو کرده بودیم و گفته بودیم و آخران خبری که از جانب وزارت مدافع جمهوری تاجیکستان باز نشر شود انشاءالله ویدیو میکنیم و به شما میگیم با همشا. یک کسی دیگر نویسنده السلام علیکم برادر، رجیستراسیون 3 ماه بود شود، تاجیکستان رفته سرازو گشته بیایی پاتنت کنیم پیشکی رحمت میشود. وقتی که شما میگراسیون کارتای گاز داشته باشین اگر متاسفانه با سرازو گشته آمده نمیتونیم. یک کس نویسنده السلام علیکم برادر، بازی 100 بلیت چی شد؟ سر شد یا نه؟ بله برادر عزیز، در کانال همین بگه سر شده
100 дона чиптай нафарое ки тамошо кардесен барои дастгирӣ кардани мо бидроен аз ҳамин видео як донаи билет бихарен мо чиптаомона тамом мекунем. И бозиҳои миния ва шумо дастгирии хуб кунен як донаи ҳамин бозиҳои 100 чиптага агар билет бихарен мо як рӯз ё 2 рӯз пас бигем ҳам хеле бозиҳои мини мегзаронему да 15 нафари шуморо соҳиби ягон туҳфаи хуб мекунем. ма боварӣ дорам ки сухани ма ба мисли пештара дар пеши подписчикҳо қадр дорад. Як кас нависонда якаи сорбон ҷаримаи загранпаспорти разистигӣ чанд рубл бошад? Илтимос ҷавоб диҳед. Чандин нафарҳоро мо дар ҳамин бора интересоват кардем, пурсидем вақте ки загранпаспорти разистигӣ надошта бошем ва ба мо гуфтанд ки дар аэропорти Федератсияи Русия вақте Тоҷикистон ба Россия сафар кардан аз 2000 рубл ҷаримашон таъин кардагиам. Як кас нависонда ассалому алайкум бародар, агар фамилияро Алиш када бошӣ, не ки якум бор рафтаиста бошӣ, ягон гап мешавад. Вақте ки ному фамилияро Алиш кардагиен и ягон тааллуқ надора ба шумо. Вақте ки дар Россия бидагиен, шуморо депорт кардагиан ва бо ме ному фамилияро Алиш мекунен, да и ҳолат бигем проблематон мешавад. А вақте ки шуморо ягон бор рафтагӣ набошен, ягон мушкилӣ ва монеагӣ намешавад. Як каси дигар нависонда ки ассалому алайкум бародар, амнистия для мигрантов в Таҷикистон кай мешавад гӯед илтимос. Авфи муҳоҷиро барои шаҳрвандони ҷумҳурии Тоҷикистон ҳозира шуда ягон чи ҳаниф нестай. Дар ҳамин чӣ борае ки информатсия буброя мо видео мекунем, гап мезанем. А дар бораи чизе ки мо видео накунем ё дар бораи чизе ки мо гап назанем, значит дар ӯ бора ягон чи нестай информатсияи аниқ. Ба ҳамин хотир мо аз пеши худмон гап намезанем. Хоб, то барномаҳои дигар, худованд ҳамаи мо шуморо нигаҳбон бошад.